اكاديمي. اليوم ان شاء الله غادي نشوفكم خريجة ماده الفيزياء السنه الثانيه بكالوريا بيوف، درس اللي هو الوطن والقوانين الوطن. نظرا للطول ديال الدرس والحجم ديالو قررنا ان نقسموه لدي بارتي. لا بارتي الاولى غادي نشوفوا ان شاء الله اللي غادي نشوفوا سي فيكتور بوزيسيون، فيكتور فيتيس et vecteur accélération. L'objectif ديالنا من لا ميكانيك اون جينيرال سي ليتود دو موفمون دان كور او دراسه حركه جسم. هاد الحركه كتكون وفق مستويات يعني او وفق ابعاد، يعني تقدر تكون وفق بعد واحد او ان سول ديمونسيون ولا ان سول ديمونسيون، تقدر تكون وفق بعدين، تقدر تكون وفق ثلاث ابعاد 3 ديمونسيون ولا 3 دي. بوغ ولا بالنسبه لبعد واحد نفترضوا مثلا واحد القطار كيمشي دونك كيمشي في واحد التراجيكتوار ريكتيلين، كيمشي في واحد المسار مستقيم. دونك الا بغينا البوزيسيون ديالو نستخدموا هاد ليكواسيون او ام سي اكس فوا اي، و اي سي لو فيكتور يونيتير او الموجهه. سيبوزون مثلا عندي في هاد لو بوين هادي هي ام، الوغ او ام 1, 2 et 3 égale 3 fois le vecteur unitaire. Supposons un diff le point head. Alors OM égale moins 1 fois I. Via moins I. Il a qu'un diff le point. Donc il y moins 2 I. تقدر تكون هاد الحركة وفق بعدين. بحال هاد المثال اللي عندنا غوبير فيه اكس اكس و اكس ايكغيك، يعني زدنا هنا لاكس إيكغيك. لاكس إيكغيك عنده واحد المتجهة موجهة ديالو اللي هي جي. دونك فيكتور بوزيسيون ديال دو ديمونسيون سي إكس فوا إي، و إي لو فيكتور يونيتير ديال لاكس إكس بلوس إيكغيك فوا جي، و جي سي لو فيكتور يونيتير ديال لاكس إيكغيك. ألوغ هادي هي البوان مثلا، هادي البوان إم. بغيت l'équation ديالها l'équation de position كندير la projection sur l'axe x, donc OM x égale 1, 2 et 3, donc égale 3 i قلنا كيف قلنا المتجهة الموجهة، زائد نديرو اسقاط على l'axe y 1, 2 et 3 plus 3 G. Donc هذه l'équation de position. يقدر يكون عندنا ثلاثي الابعاد. في هذه الحاله كيتزاد لنا واحد الاكس زد لي الفيكتور يونيتير ديالو اللي هو ك. دونك ليكواسيون ديال البوزيسيون كتولي او ام ايكال اكس فوا اي. اي سي لو فيكتور يونيتير ديال لاكس اكس، ايكغيك فوا جي كيف قلنا جي لو فيكتور يونيتير ديال لاكس ايكغيك بلس زد فوا ك، و ك سي لو فيكتور يونيتير ديال لاكس زد. وحنا كيهمنا بطبيعة الحال 3 ديمونسيون حيت نخدمو عليه في فيكتور بوزيسيون، فيكتور فيتيس، فيكتور اكسيليراسيون. pour لو فيكتور فيتيس كيف قلنا حنا ديجا كيهمنا غير 3 ديمونسيون. الوغ 3 ديمونسيون عنده لي كوردوني اكس y z، عنده لو فيكتور يونيتير ديال اكس اللي هو اي، ديال y اللي هو جي، وديال z اللي هو ك. و فيكتور بوزيسيون ديال 3 ديمونسيون كيف ذكرنا سابقا سي اكس فوا اي بلس y فوا الفيكتور يونيتير جي بلس z فوا الفيكتور يونيتير ولا المتجهة الموجهة ك. حنا بغينا لو فيكتور دو فيتيس اولا في جي. كنا كنعرفو في الكوليج باللي في سي لا ديستانس سير لو طون، مي لو بروبليم دابا هو تزادنا واحد المتجهة اولا واحد الفيكتور، الوغ اوتوماتيكمون كنزيدوه في لا ديستانس. لا ديستانس عندنا هنا سي لو فيكتور بوزيسيون، الوغ لو فيكتور فيتيس اولا متجهة السرعة اللي مركز ثقل الجسم هي لا ديريفي ديال فيكتور بوزيسيون ديال متجهة الموقع او الموضع بارابور لو طون، يعني على الزمن. دونك اللي هي دي او جي متجهة الموضع بارابور لو طون. حنا كنعرفو
l'équation, le vecteur position, c'est xi plus yg plus zk. غنمشيو نعوضو عطينا vg égale la dérivée de x par rapport à t fois i plus la dérivée de y par rapport à le temps fois g plus la dérivée de z par rapport à t fois k. كنقدروا نقولوا بلي دي اكس بارابور ا تي كنسميوها اكس بوان، ونقدروا نسميوها في اكس، و دي y بارابور ا دي تي سي y بوان او في y. دي زد بارابور ا دي تي سي زد بوان، نقدروا نسميوها في زد. الوغ الى جينا هنا نقدروا نقولوا بلي في جي ايكال اكس بوان فوا اي زائد y بوان فوا جي زائد زد بوان فوا ك. ونقدروا نسميو بلاص اكس بوان نديرو في اكس، بلاص y بوان نديرو في y، و بلاص زد بوان نديرو في زد. دونك هادي سي ليكواسيون ou la vecteur vitesse du point d'inertie ou du point de centre d'inertie d'un corps. Et là, après, le module de le vecteur. Le module de le vecteur vitesse. Le module de Vg égale la racine de x point au carré plus y point au carré plus z point au carré. Toujours l'unité de la vitesse, c'est le mètre par seconde. Pour le vecteur accélération, on a aussi repère 3 dimensions. On a vecteur unitaire, qui est OG, XI plus YG plus ZK. On a le vecteur vitesse, c'est la dérivée des vecteurs position par rapport à le temps. On a, qui est d de x par rapport à dt, c'est Vx. D de y par rapport à dt, c'est Vy. On a d de z par rapport à dt, Vz. Alors, on a le vecteur accélération. Le vecteur accélération, c'est la dérivée du vecteur vitesse par rapport à le temps. La dérivée du Vg, c'est alors Hg, l'équation égale. Alors Hg égale la dérivée du Vx par rapport à dt. On a la dérivée de Vg, ou Vg est Vx plus Vy plus Vz, fois le vecteur unitaire I plus dVy sur dt fois g plus dz par rapport à dt fois k. هنا كنا كنقولوا باللي x point égale Vx. Donc, dvx sur dt, c'est x 2 points. Et la dérivée de la dérivée. Donc, x 2 points. Ou bien, les y point égale Vy. Donc, dvy sur dt égale y 2 points. Ou z point, et vz. Donc, dvz par rapport à dt égale z 2 points. Alors l'équation, le vecteur accélération, donc tu vois l'échelle x 2 points i plus y 2 points g plus z 2 points k. Et là, on a le module du vecteur vitesse. Le module de Hg, c'est le racine carré de x 2 points au carré plus y 2 points au carré plus z 2 points au carré. Hg, l'unité de là,
c'est le mètre par seconde au carré.